السلام علیکم، کیا حال چال ہے جی؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں محمد صادق تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل صادق نواب آفیشل۔ جناب، اڄ میں تہاݙے واسطے ٻہوں زبردست شاعری گھن کے آیا، لیکن ہوں توں پہلے میں سارے دوستیں دا شکریہ ادا کریساں جنہیں میری بھرپور سپورٹ کیتی ہے۔ ہیں کجھ ݙینہہ دے اندر اندر انشاءاللہ 2 مہینے دے اندر اندر میں یوٹیوب دا ہک سٹیپ پورا کر ڳیا انشاءاللہ۔ ݙوجھا سٹیپ we جیڑھا ہے نا، ٻہوں نزدیک ہے انشاءاللہ، اللہ خیر کرے۔ اگر تہاݙی ایویں بھرپور محبت اور خلوص پیار، ایویں سپورٹ رہی تاں انشاءاللہ اساں ٻہوں جلدی تہاݙی وجہ توں کامیاب تھی ویسوں۔ تے اکثر دوست آہدن یار سرائیکی ٻولیا کر، اکثر دوست آہدن یار اردو ٻولیا کر، تے میری کوشش ہوندی ہے میں کوئی ویڈیو سرائیکی تے ٻئی کوشش ہوندی ہے کوئی ویڈیو خاص سرائیکی بݨاواں، کوئی ویڈیو خاص اردو وچ بݨاواں۔ تے سرائیکی جیڑھی ہے نا، اردو لوکاں کوں کم سمجھ آندی ہے، جیڑھی اردو ہے او سرائیکی کوں وی سمجھ آ ویندی۔ تے جناب، میں تہاݙے کیتے گھن کے آیا زبردست شاعری، سرائیکی زبان دی شاعری، چند شعر سݨیساں تہاکوں۔ امید ہے اچھے لڳسن اور امید ہے اچھے اچھے کمنٹ ہوسن اور امید ہے نویں وی دوست ساݙے چینل کوں سبسکرائب کریسن تے ساݙا ایویں ساتھ ݙیسن۔ بڑی مہربانی۔ تے تساں ہݨ سݨو شاعری تے میں تہاکوں ول ملساں ٻئی ویڈیو دے وچ۔ جیندی منگ ہاں میں اوندی منگ رہساں، میݙا ٻئی جاہ میل بݨاؤ نہ۔ نہ سدھرو ݙاج رکھݨ میݙا، میݙا اندر چونتیاں لاؤ نہ۔ میݙا حق ہے ݙیوو حق میں توں، ایہا ول ول ڳالھ اکھاؤ نہ۔ میکوں موت قبول ہے راشد بن، پر ٻئی جاہ تے پرناؤ نہ۔ تے اے ڳالھ کر کے ول آہدی اے، میں کوجھی قہر دی کالی دا، کرو خوب سنگھار اڄ ویندی ہاں۔ پا جوڑا سئیں ݙیو لاویں دا، بݨ لال کنوار اڄ ویندی ہاں۔ اللہ پاک بݨائے رنگ روپ میݙا، اڳوں ڄاݨے یار اڄ ویندی ہاں۔ بھاویں راشد نہ منظور کرے، ملے جیت یا ہار اڄ ویندی ہاں۔ تے ول آہدی اے، جیندی تانگھ اچ عمراں ڳل ڳئی اے۔ سڄݨ قبول نہیں کیتا تے آہدی اے، جیندی تانگھ اچ عمراں ڳل ڳئی اے، اے لنگھ ہاݨ دا ہاݨی نہیں آیا۔ جیندی مونجھ کنوں دل تھیندی ہئی، نت پاݨی پاݨی نہیں آیا۔ اوکوں میݙے پورے شہر وچوں ہک میں نہیں بھاݨی نہیں آیا۔ اے راشد میݙے کہیں لیکھے، جݙاں میݙے تاݨی نہیں آیا۔ ساݙا آخری شعر ہے ویڈیو دا، سنگت ساݙے چینل کوں لازم سبسکرائب کریسو۔ تے کیا فائدہ یار بݨائے موں کوں، جݙاں ہئی تنہائی میݙے لیکھ دے وچ۔ تے ساریاں انتظار کر کے، سارے شکوے گلے کر کے آہدی اے، کیا فائدہ یار بݨائے موں کوں، جݙاں ہئی تنہائی میݙے لیکھ دے وچ۔ اوندے قرب دی بھال اچ ڳل مویاں، ملی انت جدائی میݙے لیکھ دے وچ۔ خوشی ہک نئیں آن نصیب تھئی، رہی نت رسوائی میݙے لیکھ دے وچ۔ تݨ ملݨ دے راشد لکھ ماریوم، بس نہ جو ہئی میݙے لیکھ دے وچ۔